як соҳибкори бозори фаровони шаҳри Бохта дар асари сӯхтори шаби 1 июни соли ҷорӣ қариб 90% баданаш сӯхта бистари беморхонаи клиникӣ ба номи Бурии Воҳидови шаҳри Бохтар гарида буд. طبق اطلاع سردختور این بیمارخانه خوشنود بهادرزاده مرحوم محمود سفر ساکن 52 ساله شهر باختر ساعت 4 صبح روز 3 ایون سال جاری در بیمارخانه جان داده است. جسد او را از زادگاه شهر کلاه برده به خاک سپاریدند. باید ذکر کرد که طبق سنجش پیشکی سوختار شب 1 ایون در بازار فراوان شهر باختر در نتیجه رسش کوتاه ناقل‌ها در یکی از آشخانه‌های بازار مذکور سر زده است که در نتیجه 12 نفر ضرر جسمانی برداشتند. تفتیشات برای معاین کردن سبب عمیق سوختار و حجم ضرر رسیده تا به حال ادامه دارد. با کانال ما بمانید، در گزارش‌های بعدی تفصیلاتی بیشتر خواهیم داد. نویجان سید عبدالله، شهر باختر، روزنامه ختلان.